السلام علیکم ناظرین، اینو نما خدمت ترینن پیش کرن جاگا سننو کہ داڑے ماشاءاللہ باز جوانو کرے فصل سے گوبینا اور اوڑے مونا کرے سلات نم فصل رے ماشاءاللہ باز سبزہ دار علاقہ سے اور دا جگہ نہ کرے اکثر مخلوق داڑے برے کک سید و سواد اکم برے کک ماشاءاللہ تو داسا گڑا سنگت اک ننا ناڑے تولوک مرور اوتیا ننا رفن کہ دا علاقہ نا انت حساب کتاب کو انت خاصیت کو اچھا ننے دا پابو کہ دا جگہ ٹری کرے انت انت حساب کتاب کو انت دا جگہ نا خاصیت کو دا گوبھی مخلوق بریک دے کاک اور کھنے کنت کی سگا کو دا مچھ دا بارہ ٹی ننے بریف کے بھائی نن میں دا گوبھی تو بارہ کا پانا ہے مش گوبھی موبی دا کل چرو دیرن دا نالی نا دیرن کنیر بے مراد نن کنین گئے اسے پھر دینن اور ہر ارادے ہم پر ڈاکٹر آئینک برحال دونوں صفائی اس داڑی نہ نہیں چھانتا نو برحال نن عوام کوشش ہے گورنمنٹ نندان اپیل ہے کہ بھائی داتے تھے ٹویل بورنگ خلیر کہ صفا دیر اس دا کہ مرے جوانے دس نہیں کرنے پتا گندگی انگا دیر انت فصل اس مرو انت کننگ اس مرو اچھا دا نہ دیر کرے کل گندگی ہم برے کل نالی نہ دیر کل اندا چرو پی گند مند قرآن خلق اندا مخلوق تباہ کرے اللہ اندا فصل تو تم ننے کنگن کنگن بیزار میں سن اور نم بس سنو رے پانی گوری کہ جوانو علاقہ سے چکر و سواد کے بعد ننا پاموس گند کرے اس اندا گندن اور نی بس عجیب ہو دا علاقہ سے نی نی صفائی نہ وجہ گندن بس ننے سبزہ لگا نن کرے باز خوش مسن ننوران کے واقعی صفائیں گے مرال دس نو میں معلوم مس کے دا کرے کل کرے گندگی ان جوڑ مانیں گے اچھا داڑا نلاوہ پین داڑا انتن مرے کک داڑا نلاوہ بھائی دا صلاح تکو دا اللہ نے نے کی تے دنیا کو اندہ پیما آزے اور اللہ نے کی بند گوبی ہے گوبی ہے قرآن خلق مخلوق ہے بس بر ایک دوزی کے ایک دیکھ ایتا خیال بس صفا گوبی سے لیکن میش اچھا فق انا یلو مکنو میں صاف پاک اندہ گوبی تن کم فبوتا میں جوان انم کی بھائی سارے بابا ننت بس توبہ کرے نو بھائی نن اینو اپا نما کرے دا چونکو سین اس سگے نو میں نشان سن دا علاقہ نا بندہ تے نو نم بنگورے کہ دو دونوں کرے زیاں خو ماشاءاللہ دن سبزے دار صاف ستھرا خن گرے لیکن دا تا بنیاد کرے انو نو گڑا گن جوڑے کہ او کھننگن باز نقصان مرے گندگیاں برال ننے خو معلوم ملو لیکن ننا بلا حکمران تیا کرے اپیل کہنا ہے تو وزیر اللہ صاحب کے داڑے ٹویل بورنگ کرے لگے ماشاء اللہ کرے داڑے صاف ستھرا دیرنگ کرے دا گوبھی مرے رکھ دا ماشاء اللہ کننگ نگڑا کو تو